ئاۋازىمىزنى ئاڭلىتىش ئۈچۈن مۇشۇ يەردە بىر گۈزەل بىر پروگرامما ئورۇنلاشتۇرۇپتۇ. سەنئەتكارلىرىمىزنى تەكلىپ قىپتۇ. ئۆزىمىزنىڭ مىللىي مەدەنىيەتلىرىمىزنى، تائاملىرىمىز بۇ يەردە كۆرگەزمە قىلىنىۋاتىدۇ. دېمەك، ئاش تېگى تارتىلىپ كەتتى. دېمەك، بۈگۈن بىز بۇ يەردە جۇمھۇرىيەت كۈنىمىز، مىللىي مۇستەقىللىق كۈنىمىزدە شەرقىي تۈركىستان داۋاسىنى، ئۇيغۇر داۋاسىنى دۇنياغا، گوللاندىيە خەلقىگە بىر ئاڭلىتىش پۇرسىتى بولدى. بۇ يەردە ھەرقايسىڭلار بىلەن بىللە بولغانلىقىمىز ئۈچۈن، بۇ مۇراسىمدا سىلەر بىلەن بىللە بولغانلىقىمىز ئۈچۈن ئۆزۈمنى ناھايىتى بەختلىك، بەختىيار ھېس قىلىمەن. دېمەك، مۇشۇ روھ بولىدىغان بولسا، بىزدىكى مۇشۇ جاسارەت بولىدىغان بولسا، بىز چوقۇم ئۈچىنچى بىر جۇمھۇرىيىتىمىزنى يېقىن كەلگۈسىدە ئەزىز ۋەتىنىمىزدە قۇتلايمىز. ۋەتىنىمىزدە مۇشۇ بايراقلىرىمىزنى ۋەتىنىمىزدە جەۋلان قىلغۇزىمىز. بۇنىڭغا نىسبەتەن ئىشەنچىمىز ھەر زامان تام. بۇ ئاۋۋال بىز چەت ئەلدە ياشاۋاتقان ۋەتەنداشلار بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ بايرىقىمىزنى، بۇ دۆلىتىمىزنى، بۇ جۇمھۇرىيىتىمىزنى ئاۋۋال قەلبىمىزدە، ئائىلىمىزدە، ئانىڭدىن كېيىن چەت ئەلدە ياشاۋاتقان ھەر بىر شەرقىي تۈركىستانلىق ياشاۋاتقان جامائەتچىلىكنىڭ ئىچىدە ياشىتىشىمىز، قۇرۇشىمىز كېرەك. مۇشۇ روھ بىزدە بولسا، دېگەندىكىدەك، مۇشۇ بايراقنى بىز ۋەتەندە ئاسمانلىرىدا بىر كۈن جەۋلان قىلغۇزىمىز. شۇنىڭغا مۇشۇ روھنى تىكلىشىمىز ۋە شۇنىڭ بىلەن بىرگە ھەر بىر شەرقىي تۈركىستانلىق مۇشۇ ئابدۇرېھىم ئىنىمىزدىكى بولغان جاسارەتنى كۆرسىتىپ تۇرۇپ، ئۆزىنىڭ بىر كىشىلىك مىللىي مەجبۇرىيىتىنى، دىنىي مەجبۇرىيىتىنى ۋە مىللىي مەجبۇرىيىتىنى، ۋىجدانىي مەجبۇرىيىتىنى ئورۇنلاش زامانى. بىر قانچە يىلدىن بۇيان، 2 يىلغا يېقىن ۋاقىتتىن بۇيان ئىنىمىز مۇشۇ مەيداندا، مەن بۇنىڭدىن بىر قانچە ئاي ئىلگىرى كېلىپ، بىر زىيارەت قىلىپ، كۆرۈشۈپ، قوللاشلىرىمىزنى بىلدۈرۈپ كەتكەن. ھاماي تاماي، قىش دېمەي، ياز دېمەي، يامغۇر دېمەي، قار دېمەي، ۋە ھېچقانداق بىر ئۆكۈنۈش ۋە ياكى بولمىسا باشقا بىر دەردلەردە بولۇنماي، ئۆزىنىڭ بىر مىللىي مەجبۇرىيىتىنى بىر ئىككى يىلدىن بۇيان داۋاملاشتۇرۇپ كېلىۋاتىدۇ. نۇرغۇنلىغان خەلقئارا مەتبۇئاتلاردا تەشۋىق قىلىندى، چىقتى. نۇرغۇنلىغان سوتسىيال مېدىيالاردا مىڭلارچە، ئون مىڭلارچە ئىنسانلار خىتاب قىلىش پۇرسىتىگە ئېرىشتى. دېمەك، داۋانى ئەگەر شۇ يۈرەك بولىدىغان بولسا، شۇ ئىرادە بولىدىغان بولسا، بىر ئادەممۇ مىڭلىغان ئىنسان قىلالمىغان ئىشنى قىلالايدىكەن. ئۇنىڭ تىپىك مىسالىنى مۇشۇ ئىنىمىز مۇشۇ مەيداندا بىر قانچە يىلدىن بۇيان ياراتتى. ساڭا مۇبارەك بولسۇن. پۈتۈن گوللاندىيەدىكى ۋەتەنداشلىرىمىزغا مۇبارەك بولسۇن. ئەسلىدە بۈگۈن گوللاندىيەدە 3000غا يېقىن قېرىندىشىمىز بار. ھەممىسى كېلىپ مۇشۇ مەيداننى كۆك بايراقلىرىمىز بىلەن تولدۇرغان بولساق، تېخىمۇ كۆپ ئىنسانلارنىڭ دىققىتىنى چەككەن بولاتتۇق. بۇنىڭدىن كېيىن بولسىمۇ قېرىنداشلىرىمىز مۇشۇنداق مىللىي كۈنلىرىمىزدە، مىللىي جۇمھۇرىيەتلىرىمىزدە، مىللىي بايراملىرىمىزدا مۇشۇنداق ئاممىۋى سورۇنلاردا پۇرسەتلەرنى قولدىن بەرمەي، داۋايىمىزنى ئاڭلىتىشىمىز كېرەك. بۈگۈن مانا بۇ يەردە يالغۇز جۇمھۇرىيەت بايرىمىمىزنى خاتىرىلەش ئۈچۈن مىللىي مەدەنىيىتىمىزنى تەشۋىق قىلىش بىلەن بىر قالماي، ئاشۇ يەردە مانا نۇرغۇنلىغان لوزۇنكىلار تەييارلىنىپتۇ. جازا لاگېرلىرىنىڭ جانلىق سۈرەتلىرى كۆرگەزمە قىلىنىۋاتىدۇ. 33، 44 جۇمھۇرىيەتلىرىمىزنىڭ تارىخچىلىرى تەييارلىنىپتۇ، رەسىم كۆرگەزمە قىلىنىۋېتىپتۇ. كىچىك بىر بەدەل بىلەن بولىدىغان ئىش ئەمەس. شۇنىڭغا ھەممىمىزدە مۇشۇ روھ بولسۇن. ھەممىمىزنىڭ جۇمھۇرىيەت كۈنىگە تەكرار مۇبارەك بولسۇن. بۇنىڭدىن كېيىن ھەممىمىز بۇ داۋانى، مۇشۇ بايراقنى ئالدى بىلەن ئائىلىمىزدە، ئۆزىمىزنىڭ قەلبىمىزدە لەپىلدىتىدىغان روھنى ئۆزىمىزنىڭ ئائىلىسىدىن باشلايلى. تەكرار بۇ يەردە ھەممەڭلارغا سالام ۋە ھۆرمەتلىرىمنى بىلدۈرىمەن. رەھمەت. رەھمەت، رەھمەت بولسۇن. ما شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتىنىڭ باش كاتىپى ئەيسا قارى ئاكىمىزنى، شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتى باش كاتىپى سۆز قىلىپ تەكلىپ قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك جامائەت. بۈگۈنكى كۈنىمىز تولىمۇ مۇھىم بىر كۈن. بولۇپمۇ شەرقىي تۈركىستانلىق ئۈچۈن ھەم خۇشاللىق، ھەم قايغۇرغان، غەمگە تولغان بىر كۈن. خۇشاللىقىمىز بولسا، مۇشۇ بايرىقىمىز 86 يىل ئىلگىرى ۋەتىنىمىزگە تىكلەنگەن، ئۆز زېمىنىدىن لەپىلدىگەن بىر خۇشاللىق. ئەمما قايغۇ بولىدىغان بولسا، ئەپسۇسكى، بۇ جۇمھۇرىيىتىمىز دۈشمەننىڭ ھىيلە-مىكىرلىرى سەۋەبىدىن ئۇزۇن ئۆمۈر كۆرمەي، دۈشمەننىڭكى، ۋەتىنىمىزنىڭ دۈشمەن مۇستەملىكىسىگە ئايلانغان بىر ۋاقىتلار. بىز يەنىلا، قېرىنداشلار، مۇشۇ بايراقنى ۋەتەندە تىكلەش ئۈچۈن مىليونلاپ ئىنسانلار ئۆزىنىڭ ئىسسىق جانلىرىنى قۇربان قىلىپ تىكلىگەن ئىدى. شۇ ئەجدادلىرىمىز بەرگەن قۇربانلىقنى ھازىرقى زاماندا ياشاۋاتقان ئۇيغۇرلارمۇ، شەرقىي تۈركىستانلىقمۇ قۇربانلىقنى بېرەلىسە، يەنىلا مۇشۇ بايراق ۋەتىنىمىزگە ئەلۋەتتە تىكلىنىدۇ. ئۇنداق بولغانىكەن، مەسىلە ئۆزىمىزدە. بىز باشقىلاردىن ياردەم كۈتۈشتىن ئىلگىرى ئۆزىمىز مۇشۇ بايرىقىمىزنىڭ، ئۆزىمىزنىڭ ۋەتىنىنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن نېمە ئىش قىلدىم، نېمە ئىش قىلالايمەن دېگەن سوئالنى ئۆزىمىز ئۆزىمىزدىن سورايلى، قېرىنداشلار. بۈگۈنكى كۈننى پەقەت ئەسلەپ، خاتىرىلەپ ئۆتۈپ كېتىدىغانلا بىر كۈن ئەمەس. ئەسلەش، خاتىرىلەشتىن كېيىن بىر ئەمەلىي ھەرىكەت ۋۇجۇدقا چىقىدىغان بىر كۈن. بۈگۈنكى كۈن چوقۇم ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنىڭكى توختىماي ھەرىكەت قىلىشىغا سەۋەب بولىدىغان بىر مۇھىم كۈن. ھەم شۇ مۇناسىۋەت بىلەن بۈگۈنكى مۇشۇ كۈندە ئىسسىق جانلىرىنى قۇربان قىلغان لىدېرلىرىمىز، شەھىدلىرىمىز، ئەجدادلىرىمىز ھەممەيلەنگە ئاللاھ تەبارەكە ۋە تائالادىن رەھمەت ۋە مەغپىرەت تىلەش بىلەن سۆزۈمنى ئاخىرلاشتۇرىمەن. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. ئاللاھ تەبارەكە ۋە تائالا ھەممىگە قادىردۇر. ئىنشائاللاھ، بىر كۈن مۇشۇ بايرىمىمىزنى ئۆزىمىزنىڭكى ۋەتىنىدە قۇتلۇقلاشقا نېسىپ قىلغاي. رەھمەت، رەھمەت.